سلام دعنا حاولنا خبركم تخطاتلتنا لهم يزبلنا يوم الدلاونا انه جميرهم اب كينيا زنبرو إثيوبياوين سدتنياتات بقلطف انت زيوتيهم كتقتليوكم زبل متنقطها كم ستواهبهم يقلصلهم اب سمين كينيا مانديرا كاونتي زنبرو زوم إثيوبياوين هيوتهم اب حدقا كم زودقه قليتهم امباسي إثيوبيا اب كينيا نتي كونتاتي كتاتولو كم زلو حبيرهم كينيا بزحات إثيوبياوين إيرتراوين سدتنياتات ناب معراباوين هاجرات نمسكار حتى عقوبة زاقربولا هاجريام اب مانديرا دما بعسرتتات شحات صوترو إثيوبياوين سدتنياتات كم زنبرو يقلت ابت خبابي نشومنتا عمتات زنبرن ابو كل تقول عزولدن حدا إثيوبياوين سدتنياتات موتر غازيوم كاب منقسقاس كسابو هوتيل كفيتوم كم زسرحو يزارب انتخونه اتوم دق عدي مغنياتو بزيت تفلطم كاب عدنا وصلنا زبل غوسغواس كم تجمرون اسيروم ገንዘብ كم زقبلون حبيروم ኢትዮጵያው ዝባሃል አይነዳለን ንዓድና ይወርሰለው ከም ዝብሉ ዝገለጹ እዞም ኢትዮጵያውያን ስደተኛታት ንዓበይቲ ዓዲ ሓቲቶምውን ክንሪኢኩም አይነዳለን ኢሎምና ኢሉም ካልእ ስደተኛ ድማ ኣብዚ ቅንያት ዝተቀተለ ሓደ ኢትዮጵያዊ ሲዒቦም እዚ ናይ ሕዚ ጎስጓስ ኢትዮጵያውያን ይውፅኡልና ከም ዝተጀመረ ይገልጽ እቲ ኢትዮጵያዊ ብምንታይ ምኽንያት ከም ዝተቀተለ ከም ዘይፈልጥ ዝዛረብ እዚ ነባሪ ማንዴራም رئيسا مواتي ناب إثيوبيا نملأ كم زي تفقدلهم يقلد إذا منجي كابه زقتل حادث سومنو كوينو ولهم أبا إثيوبيا كنكبرو إلنا أكالت ستتاسل زخل كلونا أبز تقابيرو إلهم أبا مانديرا كاونتي زركبو إثيوبيا وين سدتنياتات كساب حموشتت الريك للتشحن 26 تقليلهم دحر زي وزيوم هنقات لكومينات زبل متنقاتا كم تنقروم اتهم إثيوبيا وين قليزهم ኢትዮጵያውያን ስደተኛታት ካብ ሃገርና ይውጽኡ ዝብል ቅድመ ሕዝውን ከም ዝነበረን ናይ ሕዚ ግን ዝሓሰመን ንህይወቶም ዝስግእ ከም ዝኾነን እዮም ዝገልጹ ማህዮም ብቕልጡፍ ተኸፊሎም ንኽወጹ ብሽማግለታት ዓዲ ከም ዝተነገረ ድማ ሓቢሮም ኤምባሲ ኢትዮጵያ ኣብ ኬንያ ነዚ ኩነታት ብምርግጋጽ እዚ ክስተት ሓድሽ ከም ዘይኮነን ቅድመ ሕዝውን ኣብ ልዕሊ ኢትዮጵያውያን ዝፍጸምን ከም ዝኾነ ሓቢሩ እቲ ኤምባሲ ንጉዳያት ወጻኢ ኬንያን ምምሕዳር ማንዴራን ብምፍላጥ ነቲ ኩነታት ይከታተልዎ ከም ዘለዉ ድማ ገሊጹሎም ተኸበርኩም ተኸታተልትና ንሎሚ ዝበልናዮ ምድላውና ኣብ ዘብቅዕና ኣለና እዋናውን ትኩስን ሓበሬታታት ምንታን ከይሓልፈኩም ሕዚ ንባና ኒውስ ትግርኛ ቻናልና ሰብስክራይብ ክትገብሩ ንላውበኩም ንሎሚ ብቅዕና ኣለና ሰላም